سلام كمي تصنحو زي خبركم من فتوات تخطاتلتي مدف سبوعين تايمس لمون كم تلمود الناس ساعة الزحرنا يوم حاصرتن وانا ونزبلنا مزينات حيزنا لكم مسينا لنا نسانا يمكتالكم نعدمه فلما عند نقطاتهم نابخم كنابل فاششتاوي سرعات بلصقنا نسممعنا بريتوريا زتحسن حدشت من قصاصاتو اتناخيرو قاصيل يركب تسرعته جزعته حدنا تجري نمن بلاسك قدم كوينات ناب زنبره مولا عقم تجري نخملس زقمطو ازراراب قدم كونات كاكافلكم يم حدش بريزيدنت تجري عمل كيتو ازراراب زينا تسمعلهم بسفي حكنا كافلكم ينام ابي كتما مقله زيتا جبره سناي دغاف زملكات زرزر حبريتا ون كسمعكم كينات ما اخلاي مبرقه انت حدش نغرلو اب مدلاونا مسانا مست تصنحم بقدامنتنا باخم زبص حبريتا نايو لايك كومنت شير سبسكرايب مغوراي زنقوم ببزلكم سناي صانيت يغرلنا لعلي سالاسان شدشتن شح الزيغاتات أمريكا كاب ماخلاي مبرقه ناب حقرم مملاسهم تقليسو أمريكان إسرائيلن بتأمرات آب لعلي إيران كوينات كاب زجمرالو علة اندحرم لعلي سالاسان شدشتن شح زخونو الزيغاتات أمريكا كاب ماخلاي مبرقه ناب حقرم كم زتملسيو زتقلس مينستري قدات وصا أمريكا كاب عسران شمونتن لكاتيت كوينات أمريكان إسرائيلن آب لعلي إيران زجمرال واندحرم لعلي سالاسان شدشتن شح زيغاتات أمريكا كاب ماخلاي مبرقه بسلام ناب أمريكا كم استملسو قليسلهم تحقاقازي صحاف قدات وصاي قنصلاوي قدات دايلن جونسون عب زحبو مجلس اتبيت صحفة بركز زبالة چارتر براتات كم زكايدم باشحا زقصرو أمريكاوان كابت زوبا كم زوصة أرقاقيسلهم تخفلي أب أمان كويت بحرين حبرات عرب إمريتس كواتارن سعود عربن إسرائيل زركبو زيغاتات أمريكا بتستجبر من قصاص ناب حقرم كملاسو كم زخال زتقاس انتخون اتم زترفو زيغاتات ون مقبال نمقصال أدلا يستبخالك قطعي كمالو كم زقبات تقيسلو ازي صعب زقرب زلو كينات أمريكان إسرائيل قابل على إيران بعلة عسران شمون تلكاتيت كابز جمر الوان لعلوة مرحتي آلي كاميني حاويسم لعلمية 5 أوالد تمهارو لعلوة والتخادراوي سبا سلطان زركبهم لعلي حدش عن 300 سبات أبز تقتلوا الأوانيوم إيران حنا بمفدين معسكرات أمريكا دبلوماساوي تكالات أبت زوبان زركبو والتخادران أكلات كمون إسرائيل إلى ما زقبر متقعتات مكياد تركم بوحدو شوعات أبالات أقلقلوت أمريكا كمز تقتلون صبصبات معخن زينا انداتق سيركبام بيت مكري الزفر محبرات كتما مقاله كابز تفلالي نقداو محبرات بمتحبار بالعلي شوعات نتبع 1 مليون برز تعدقم ارتي ارز عينة زمنوات موتور سايكل بمجزان من محدار كتما مقاله عبركيتو ابتي وان رخكب زي ترخبو كانتبا كتما مقاله الدكتور رضا برها كمز قلصوم زلو صقمات بزحات بمخانمه منقس رح زفتحو كمزي خونه بمحبر زي تفلالي محبرات نقادو كتما مقاله لومي 1 مقابيت 2018 عام قزات راقزم 15 مترات عديقم من محدار كتما مقاله نزقبرو عبركتم باسم حزبن من محدار كتما مقاله نمسكن كولو تغيسوم اللوم صقمات مفتح الزقبر متحققاز كتنا خري قبا زبولو اتم كانتبا اتم محبرات زقبرو حاقزن كالوتن ون زمسكن يكبلو تغيسوم اللوم اتن من محدار كتما مقاله زي تركبا موترات سايكل ارتير 180 سي زعينة كم زخونا ون تتقيسلو صدتها كتما مقاله نمتنخار زعلا نتم محدار مركبنا مسم محدار كتما مقاله حبيرنا نمسرحن صدتها كتمانا وحسن مقبر كابز زلنا اللعول تبقسو يزبالا بريزيدنت بيت مخرج زفر محبرات كتما مقاله اي تسقاي حادقو بقديو اذا حاقز دما تتناخيرو كقصلي كبلو تقيسم اللو من محدار كتما مقاله ابز قبرو تصوعيت كلو اتستودبنا نقد محبر سب قديتو تواص مصي زبالا اي تسقاي دما ابك قربا اوان ونن محكمه جغانو قدات كوينات زوعل 16.6 مليون بر اتاو كم زغبره نقصال ون اب زغبر حجز كله زتخالو كم زغبر ارغاغيصلو محبر سب نقدي مس منغستي متحجاز اقداسي زبلو اي تصقاي حدكم نزي تغبار عوت نخون زغبرو اكلاتن امرار نقدي محبر سب دما مسغانا يغبوم كبلو
نعدم تقسم اللوم ጨካነ ስርዓት ብልጽግና ሕዝውን ክፍኣቱ አጠናኺሩ በመቀጸል ንግዛኣታዊ ሓድነት ትግራይ መጣልዒ ፖለቲካዊ ቁማሩ እንዳገበሮ ቀጺሉሉ ይርከብ። ስርዓት ብልጽግና ግዛኣታዊ ሓድነት ትግራይ ናብ ንቡር ክምለስ እንተኮይኑ ብወገን ትግራይ ይጠልቦም የዝበሎም ኣዝዮም ዘሕዝኑ ውሳነታት ከም ዘሕለፈ እዩ ዝተገለጸ። መሬት ግዛኣታት ትግራይ ናብ ቅድሚ ኩናት ዝነበረ ንኽምለስ ብፌደራል መንግስቲ ዝቐረቡ ቅድመ ኩነት ክነስምዐኩም። ወልቃይትን ጸለምትን ናብ ምሕደራ ትግራይ ንኽምለሱ ሰራዊት ፌደራል ድማ ናብ ዶባት ሱዳንን ትግራይን በሰፊሑ ከሰፍር ምስምዕማዕ ኣገዳሲ ክብል ይጠቅስ። ኩናት ትግራይ ንሕና ኢና ጀሚርና ኢልኩም ብወግዒ መግለጺ ኣውፁ ይቅርታውን ሕተቱ ንዝወረደ ኪሳራታት ውን ተሓተትና ኢልኩም እመኑ ክብል ውን ንመራሕቲ ትግራይ ዘገድድ ኣጀንዳ ሒዙ ቅልቅል ይብል። ንፋኖን ሻዕብያን ብወግዒ ኣውግዙ ወይ ከዓ ኮነኑ ዝበለ ፌደራል መንግስቲ ሰራዊት ፌደራል ኣብ ዶብ ኤርትራን ትግራይን ክሰፍር ፍቃድ ክትህቡ ውን ግድን እዩ ክብል ይጠቅስ። ሰራዊት ፌደራል ኣብ ሙሉእ ትግራይ ዝነበሮ ማዓስከራት ውን ክውንንን ናብ ዝነበሮ ቁመና ክምለስ ይግባእ ዝብል ካሊእ ቅድመ ኩነት ብስርዓት ብልጽግና ከም ዝተተሓዘ እዩ ዝገለጸ። ብተመሳሳሊ ውን ተቐቢሮም ዘለው ከበርቲ ኣጽዋራት ኣውፂኹም ኣረክቡና ዓሰብ ከነምልስ ኣብ እንገብሮ ወፍሪ ሰራዊትኩም ምሳና ክስለፍ ፍቃደኛታት ኩኑ ዝብሉ ፈጺሞም ንሰላም ዘይዕድሙ ኣዝዮም ዘሕፍሩ ናይ ጥፍኣት ቅድመ ኩነት ብወገን ስርዓት ብልጽግና ከም ዝተተሓዘዩ ዝተገለጸ። ብርግጽ እዚ ናይ ጥፍኣት ስርዓት ከምዚ ዓይነት ቅድመ ኩነት ዋላ እኳ ተቐመጠ ብወገን ትግራይ ግን ንጹር ዝኾነ ቁመና እዩ ዘሎ። ኣብ መንጎ ፌደራል መንግስትን መሪሕነት ውድብ ሕወሓት ዘሎ ብሕታው ተራኽብ ገመድ ስምምዕነት ፕሪቶሪያ ዘሎ ኣፈላላያት ውን ክእረም ናብ ንቡር ክምለስ እንተኮይኑ ውን ኣብ ፕሪቶሪያ ዝተበጽሐ ስምምዕነት ብሙሉእነት ምትግባር ጥራሕ ምዃኑ ትርር ዝበለ ቅዋም ካብ መቐለ ናብ 4 ኪሎ ተላኢኹ እዩ። ኣብ ዝሓለፈ ዓመት መጋቢት 30 2017 ዓመተ ምህረት ብኣቆጻጽራ ገዝ ንሓደ ዓመት ብዘለቀ ናይ ስልጣን ዘበን ናብ ስልጣን ዝመጹ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ናይ ስልጣን ዘመኖም ካብቅም ሓደ ወርሒ ጥራሕ ተሪፉ ይርከብ። እዚ ጉዳይ ቅድሚ መረጻ መብጽሑ ካሊእ ኣዘራራቢ ጉዳይ ኮይኑ ኣብ መንጎ ፌደራል መንግስትን መሪሕነት ትግራይን ሓድሽ ወጥሪ ሒዙ ቅልቅል ይርከብ። ሌተናል ጀነራል ታደሰ ወረደ መኒትኮም ወይ ከዓ ኣብ ስልጣን ይቅጽሉ ዝብል ሕቶም ምላሽ ዘይረኸበ ጉዳይ እንትኸውን በቲ ዘሎ ሓደሽቲ ምዕባለታት እንትርአ ሌተናል ጀነራል ታደሰ ወረደ መን ተካዮም ከመን ይምረጽ ኣብ ዝብል ጉዳይ ኣብ መንጎ ትግራይን ፌደራል መንግስትን ሓደገኛ ወጥሪ ሒዙ ክመጽእ ትጽቢት ይግበረሉ። ብፍላይ ስምምዕነት ፕሪቶሪያ ከም ዝፈረሰ ኣብ ዝግለጸሉ እዋን ንስምምዕነት ፕሪቶሪያ ብተደጋጋሚ እንዳጣሓሱ ዝርከቡ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ኣብዚ ጉዳይ ኢዶም ሓዊሶም ናይ ምውሳን ዝኾነ ይኹን ሕጋዊ ዓቕሚ ከም ዘይብሎም እዩ ዝነገር። ስለዚ ኣብ ትግራይ ሓድሽ መሪሕነት ክምረጽ እንተኮይኑ ብመሪሕነት ውድብ ሕወሓት ሓድሽ መሪሕነት ክምዘዝ ከም ዝኽእል ይንገር። ካብ ውድብ ሕወሓት ብተወሳኺ ውን ኣዘዝቲ ሰራዊት ትግራይ ውን ኣብዚ ጉዳይ ወሳኒ ተራ ክህልዎም ትጽቢት ከም ዝግበር ይግለጽ። ሌተናል ጀነራል ታደሰ ወረደ ኣብ መሪሕነት ዝጸንሕሉ ዕድል ኣዝዩ ጸቢብ ምዃኑ ይነገር። ብፍላይ ድማ እቶም ጀነራል ብወገን መሪሕነት ውድብ ሕወሓት ኮነ ሰራዊት ትግራይን ብወገን ፌደራል መንግስቲ ኣብ ስልጣን ንኽጸንሑ ዘኽእሎም ድጋፍ ክረኽቡ ከም ዘይኽእሉ እዩ ዝንገረሎም። በትበለበት ግን ብወገን መሪሕነት ውድብ ሕወሓት ኮነ ፌደራል መንግስቲ ድሕሪ ወርሒ ሓድሽ ፕሬዝደንት ትግራይ ክምረጽ ይኸውን ወይ ከዓ ናብ ዝኸፈ ወጥሪ ክስገር ድሕሪ ሓደ ወርሒ ደጀን ቢሮ እትምለሶ ግዴታ ኮይኑ ይርከብ።